En tout cas, avant de parler du football, je réitère mon message à l'armée et au corps constitué. لا كان شفت قوات من الجيش الوطني الشعبي تحركت للتمر ضد النظام هذا ساندوها إنها على حق إنها على حق إنها على حق وما تسمعوا لحتى واحد فيف لارمي ليبر فيف لارمي ريبوبليكان فيف لارمي ريبوبليكان فيف لارمي ريبوبليكان تحيي الجيش الجمهوري تحيي الجيش الجمهوري تحيي الجيش الجمهوري Je reviens au point numéro 6. شوفوا الفرحة تاع ليكيب ناسيونال كاينه في العالم بكل في العالم بكل ليكيب ناسيونال بيان سور باسكو علاش سي ان امبلام سي دي سامبول الناس تحب ال سي فاد تهرب ال سي فاد من الواقع نتاعها ليكيب ناسيونال لو فوتبول بوليتيك كيما نقولوا حنايا داير لو برومي اللي توله بالامبورطونس نتاع الفوتبول سيتي فرانكو Franco à son époque, il a compris l'importance de le football, de la mobilisation des peuples, ou de le moral des peuples, parce que le moral, tu peux l'entretenir avec des équipes de football et des échéances de football, etc. Il y a un tout simplement, c'est psychologique, tu peux faire les recherches faites autour de ça, surtout le football, principalement dans le monde, surtout le football. L'américain, bien sûr, mais tu gâches le football, vous allez trouver le football américain, tu gâches le baseball, qui m'a la grande coupe de Hamadi, pour eux, c'est un événement qui termine la fête nationale. Donc, oui, et aussi, l'arabe, c'est, on est dans le monde là, on est comme ça. Donc, les gens, ils ont besoin d'échappatoire, de s'évader, de rouhou l'infosum. Donc, il y a une occasion, parce que tout est triste autour d'eux. Donc, ne vous étonnez pas. Ce n'est pas parce qu'ils ne sont pas conscients de la situation. Mais l'insan, il habite une fesfi. Asab d'orof, parfois, il y a comme un fou rire. Oui, vive le djish al-har, vive le djish al-jumhori. Je suis le djish al-jumhori. واد الكبير ما شفتش السؤال نتاعك باش تقول لي اريد الجواب ما شفتوش فاتني بالك بزرباسي تعاود تدور قبل ما كوبي لو لايف باش بيان تو جو كوبي لو لايف دونك اون غروسو مودو سي سا ما تقلقوش من الامورات هذه او كونترير سي بلوس يا دي ديفلوبمون بلوس سا مانتيان ليسبوار بلوس واش قدرت دير ليكيب ناسيونال نقدروا ندوبليكيو دون تو لي دومين اي سورتو دون لو دومين بوليتيك سي دو ريوسير نوت ريفولوسيون الثوره نتاعنا التحدي نتاعنا اللي هو الثوره نتاعنا وي بوتافا دي كو لو بوبل ام لا ميديوكريتي قال لهم سي لام لا ميديوكريتي يقعد فيها جو بونس كو سي فري غانا ما ايكوت اون بون بارتي دو بوبل صح تفنى على لا ميديوكريتي اللي كي تلقاها تبلونجي فيها كيما قال له ان بروفيرب جو نسي با شكون اللي قال له لا ساجيس قال له كون لو سيال بلو ليبرتي لسكلاف اوفر لو بارابلوي وي لو فوت سي كوم اون دروغ بيان سور اون ا بيزوان دو اني قلت لكم دو سيشابي سي تو بونسوار اي شيرز اوديتور جو بونس كو لي ميساج ايتي كلار بونسوار تو الموند تير اونور ليبرتي فيف لارمي ريبوبليكان فيف لارمي ريبوبليكان فيف لارمي ريبوبليكان تحيا الجيش الجمهوري تحية الجيش الجمهوري تحية الجيش الجمهوري بونسوار تو بوند قلت الجيش الجمهوري ما غلطوش